سنڌ ڌرتيء جو مون کان پيار نٿو وسري. سنڌ ڌرتيء جو مون کان پيار نٿو وسري. سهڻو سهڻو سنڌو منظر دل مان نٿو نڪري. سهڻو سهڻو سنڌو منظر دل مان نٿو نڪري. سنڌ ڌرتيء جو مون کان پيار نٿو وسري. سنڌ جي خوبصورت ثقافت جي مالڪن سکر پريس ڪلب آڏو ثقافتي رنگن سان ڀرپور ويس وڳا اجرڪ ٽوپيون پائي هزارن جي تعداد ۾ شريڪ ٿي سنڌ سان محبت ۽ ايڪتا جو اظهار ڪيو. پريس ڪلب روڊ تي ٿيل مک تقريب ۾ شهر جي مختلف علائقن مان سياسي، سماجي، قومپرست تنظيمن جي ڪارڪنن وڏي انگ ۾ ريلين جي صورت ۾ شرڪت ڪئي جڏهن ته مختلف برادرين جي تنظيمن به ايڪتا تقريب ۾ قومي لباس پهري تقريب کي چار چنڊ لڳايا. سنڌ ڌرتيء جو مون کان پيار نه ٿو وسري. سنڌ ڌرتيء جو مون کان پيار نه ٿو وسري. صبح ٿيندي ئي خوشحال سنڌ لاء نوجوانن پاران ايڪتا جي اظهار لاء مرڪزي تقريب ۾ گڏجڻ وارو سلسلو شروع ٿي ويو هو، جيڪو شام دير تائين جاري رهيو. هزارين ٽوپي اجرڪن جي هن ميڙ ۾ نامياري فنڪار طفيل خان سنجراڻي، غلام عباس، سني طاهر، سهيل چانڊيو ۽ فضل جان سر وکيري ماحول کي گرمايو. او اهي ميلا نصيبن جا، اهي ميلا نصيبن جا، اٿئي ميلا نصيبن جا، اهي ميلا نصيبن جا، پنهنجي من ۾ مچ ٻاري، اچ سهڻا سچل ٻاري، پنهنجي من ۾. سهڻي ثقافت جا عڪس معصوم چهرن تي به ڏسڻ وٽان هئا. وڏي تعداد ۾ پيارا ويس وڳا پاتل ٻارڙا به والدين سان گڏ پهتل هئا. نوجوانن پاران تقريب جي شروعات کان اختتام تائين مختلف فنڪارن جي ڪلامن تي جهمريون هڻي خوب انجواء ڪيو ويو. ثقافتي رنگن سان ڀرپور هيء محفل شام ڌاري سنڌ جي خوشحالي ۽ ايڪتا جي دعا سان پڄاڻيء تي پهتي. ڪئميرا مين سعيد ڀيو ۽ نذير چانڊيو سان گڏ Jan Muhammad Mehar, K T N news, Sukkur. Sindh ڌرتيء جو مون کان پيار نه ٿو وسري. سنڌ ڌرتيء جو مون کان پيار نه ٿو وسري. سهڻو سهڻو سنڌو منظر دل مان نه ٿو نڪري. سهڻو سهڻو سنڌو منظر دل مان نه ٿو نڪري. سنڌ ڌرتيء جو مون کان.